علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل اساں لوک ہیسے ریڑے دے۔ ساݙے چینل کوں سبسکرائب کریسو، بیل آئیکن والا بٹن دبیسو، پھر کریندے ہیں ولاگ شروع۔ دوستو، اڄ دا ولاگ کوئی اس طریقے ہے تے ولاگ شروع کریندے پئے ہیں جو سݨدے کھڑے ہیں سدھو موسے والا ماریا ڳئے، قتل تھی ڳئے۔ اے پتہ نہیں کت واسطے ماریا ڳئے، کت واسطے نہ، اے اللہ بہتر ڄاݨدا ہے۔ باقی یوٹیوب تے، فیس بک، ٹک ٹاک تے جس ٹائم بھی ٹک ٹاک آن کروں، سدھو موسے والے دی خبر چڑھی کھڑی ہے، ویڈیو اوہی دی آ ڳئی ہے۔ یوٹیوب تے ایہے خبراں ہن، فیس بک آن کروں، فیس بک تے ایہے خبراں ہن۔ ہر جاہ تے ایہے خبراں چلدیاں کھڑن جو سدھو موسے والا ماریا۔ ہر جاہ تے دوستو ایہے جو خبراں ہن، ٹک ٹاک تے اور فیس بک تے، یوٹیوب تے ایہے خبراں جو چلدیاں کھڑن۔ عوام اوندے غم وچ روندی پئی ہوسی، آخر ٻہوں عوام کوں ݙکھ تھیا ہوسی۔ سدھو موسے والا جو ماریا ڳئے، ٻہوں بہت بڑا لیجنڈ ہا اور گلوکار ہا۔ گلوکار دی تاں دشمنی تھی کہیں نال نہیں سڳدی۔ گلوکار کہیں دے نال ہݨ بھڑدے، گلوکار دا کیا واسطہ کہیں نال بھڑݨ نال۔ کجھ دوستو ایویں آہدن جو سدھو موسے والا ہک ماں دا ہک بیٹا ہا، اوندا لخت جگر ہا، اوکوں مار ݙتے نے۔ اے ہݨ چنڳا کم تے کہیں نہیں کیتا۔ توݨے شالا ماں دے 20 بیٹے وی ہوون، آخر مارݨا تاں نہیں پوندا۔ خبر ہے انہیں کنے کامیابی انہیں دی، سدھو موسے والے دی برداشت نہیں تھی آئی۔ جی ہاں چکر لوگ آخر سڑدے ہی ہن کئی۔ کہ ہک ہݨ ترقی تے پہنچ ونڄے، ٻیا سڑے، اوندا روح نہ منگے، او آکھے اے اتنا کیوں ترقی کر ڳئی ہے؟ تے اے اتنا ترقی نہ کرے ہا، پچھے ایں خاطر مار ݙیندے رہندن۔ اس طرح دی عوام ہے کجھ، اور اس طرح دی ہے کنہیں کوں غم دلی دکھ ہوندے، کجھ ایں طرح ویڈیو چڑھیندن۔ لیکن اے خبراں جو چلدیاں کھڑن، آخر کئی سدھو موسے والے دے غم وچ خبراں چڑھیندے ہوسن ویڈیو، لیکن کئی اس طرح خبراں چڑھیندے ہوسن ٻیلی ساکوں لائک ملن، ویوز ملن۔ عوام جیڑھی ہے نا، کوئی ایہو جہے واقعے ڳولیندی ہے ودی، تے کوئی واقعہ پاکستان اچ، ملک اچ، علاقے اچ کوئی اینجھا واقعہ تھی ونڄے تاں عوام ویڈیو بݨاوݨ پئے ویندی ہے اور نیٹ تے چاڑھݨ پئے ویندی ہے، تے ٻیلی ساݙے ویوز اوسن، اساں وائرل تھیسوں۔ شک کوئی ایجنسی تے ہی کجھ پوندے، او کیوں؟ تے سدھو موسے والا جیڑھے ترقی کر ڳیا، آخر اوندے کٹھے ݙو کمانڈو ہن، ایجنسی ݙتے ہن جو اے تیݙی رکھوالی کریسن۔ جیڑھے ݙینہہ سدھو موسے والے کوں مارݨا ہن، او ݙینہہ جیلے آئے، سدھو موسے والے کنے جیڑھے او کمانڈو ہن، انہیں واپس ٻلا لین جو ایندے کٹھے ٻیلی نہ ہوون۔ پچھے اوں ݙینہہ جو او کمانڈو رکھوالی کرݨ والے واپس جو ول ڳئن، تے پچھے اوں ݙیہاڑ سدھو موسے والے کوں ولا مار ݙتے نے۔ یا کنا بھاویں یا ایجنسی دا ہتھ ہا، ٻیلی سدھو موسے والے کوں مار ݙیو۔ تو اے تاں نہیں پتہ سدھو موسے والے کوں کائیں مروائے، کائیں مارے، کائیں نہیں ماریا، کیونکہ شک کجھ ایجنسی تے ہی پوندے۔ ہݨ اے تاں نہیں پتہ دوستو، ٻیلی کت واسطے ماریا ڳئے، کائیں مارے، کائیں نہ۔ اے تاں اللہ بہتر ڄاݨدا ہے۔ جیڑھی ڳالھ بس ساݙے ہتھے آئی دوستو، او تہاکوں اساں ݙس ݙتی ہے۔ ویڈیو دی کجھ اس طرح سٹوری ہئی، او اڄ ولاگ بݨائے سے۔ ویڈیو ساݙی تہاکوں چنڳی لڳی ہووے تاں لائک کریسو، سبسکرائب کریسو۔ ول ملسوں نیکسٹ ویڈیو میں، تب تک کے لیے اللہ حافظ۔